عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعدلوهن أن ينكحن أزواجهن إذا ترادوا بينهم بالمعروف. دا دیرشم رکو شروع شوا دا سور بقرانا دا دیرکو مخ کے سرا داربت مناسبت تے چمخ کے بیانو دا مسائلو دا طلاقو چداغی تعلقو دا احکامو دا زنانو سرا دلتا هم بیان دے دا باز احکامو دا زنانو چیغ عدم دا منی دے دا نکانا دا ازواج سابقینو سرا یا دا نور چا سرا اذا بلغنا اجلهن چکل اخپل نیتی تا ارسی گی عدد پورش. بل پدی کے بیان دے دا احکامو دا رضا د دیم تعلق دے د ابقا د ملک سرا او دی خبر تے اشارت تے کہ نسب ثابتی د پلارنا مور نسب نہ ثابتی گی نسب ثابتی گی د پلارنا دلتا مولود دہ ویلی بنونا بنو ابنا انا و بنا تنا بنو ہن ابنا اور رجال الابائی زمنگ زامن وی زمنگ دامن زامن دی اور زمنگ دنور زامن کی دی دا ابنا د رجال ابائی دی دا دنور چاہی دیو جنا دا مور دا طرف ننکتا جد فاسد وی او دا پلار دا طرف ننکتا چکمی اغتا جد سہی وی دا دیرو کو خلاصا بیا بیان دی دا مسائلو دا ابقا دا ملک کی رعایت تے دا حقوق دا نساو دا حقوق دا رضا بیان دا عدت تے جواد تعریض دے پا زمانہ دا عدت کی او نا اغسطل دا وادی دی دا نکاح نو دی کے بیا بیان راغے دا مسائلو دا ابقا دا ملک دام دا سیاست مدنی او شعبوا سنگ کی ملگیری کی کمدا اخذ الملک داد سیاست مدنی و شعبوا نو ابقاء الملک ملک داری دا ملک ساتل دام دا حکمت عملی یو چی کم دین شعبہ دا دا سیاست مدنی دا دیرو کو خلاصہ بیان و مسائل ابقاء الملک من رعایت حقوق النساء و بیان حقوق الرضاع و بیان العدت و جواز التعریض فی زمن العدت و عدم اخذ الوعد دی کے بیان دے دا مسائلو دا ابقا دا ملک چارید دا حقوق دا نساو دے او بیان دا حقوق دا رضا دے او بیان دا عدت دے او جواد تعریض دے پا زمانہ دا عدت کی او نا اغسل دا وعدی دی وعدہ بتنا ناخلی دا دی رکو خلاصہ دا
ذکر اللہ فرمائی وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ پا آغا وقت کی چه تاسو طلاق ورکوئے زنانو تا طلاق چه کم دی دا ابغض دا مباحاتو دی مباح دا خوخ نشی گن لے اور کم خلق خن گنی چه طلاق ورکوئی دا طلاقی ہے که خز طلاق شوی دا طلاق شوی دا نعوذ کم خلق خنگنی اشریعت کم جائز دی کو ابغض دا مباحاتو ندی دا رواشے دا پار دا دفع دا ضرورت چکل معاشرہ پا ما بین دا زوج و دا زوجی کی خنی گزارا نکی گی موافقت را نشی نو صحبت ناجنس عذاب است عظیم دا ناجنس صحبت کے دام لوی عذاب دے عمر لسڑے بیا پا مصیبت کے اختی خلق وی دری قسم قمقل لے یو دا کال قمقل یو دا پینزو کالو قمقل یو دا عمر قمقل دا کال قمقا لگا دے جے پیزار دکان کے والی خیو نگوری خو بس را روان شی چے راشی دلتا نا پی تنگی دکاندار رہا ہوئی زوغ اور دو اللہ رہتا آوا سر بدے قتل ہو ٹول کالی پیزار لاس کی نیولی دا دا کال قمقا لگا دا پینزو کالو قمقا لگا دے چے چالا اٹور کی او بے آگا کار داغا نکی نو خپی نو پینزو کالا غری پریشانی دو مرقا مقل داغا دے کہ بس معاملہ پورا معلوم نکی و بس رشتہ قائمہ کی اب یہ عمر لغلی پل ارزانا پا خفکان تی تر مرگا دا دو مرقا مقل دے دیو جنا شریعت کی دا مخطوبے تکتلم شریعت جائز کری دی نظر الی المخطوبہ ذکر چی دا دبل پلاس خبر ای نو خلقوی دبل پلاس مار و اجلوم خندی چا تصاب پکی پورا بینی وجلی دی وجنا شریعت کی مخطوبے تا نظر جائز دے و پدا سی طریقہ چی باعث تا پار دا فتنی انگرزی از اما صحابی نا تا پوس کو چا رشتہ قائمہ کرے واوی تا قتلی دی فَإِنَّ فِي عِنِ الْأَنصَارِ شَيْءٌ نو دا نظر مخطوبی توم دا دی دا پار راغلے دے چی دے بیا عمر لپا مصیبت کے اختنی نو اللہ فرمائی لی دی چکل طلاق تاسور کے زنانو تا طلاق چکم دی سنی طلاق خدا دی چی یو طلاق ور کی او پا طہر کے خالی دے جمانا لکہ طلاق خود ضرورت تا پا روا شوی دی نیچے پا یو بانکار کی انو دو تا درے تا ساجت تے نا پو یا خلق زر درے طلاق ور دی بیا مغلد شی بیا ولا بن نور دی بیا تا پوسو نہ کئی دی وین اول خود طلاق ور کول ندی پکار کہ غصہ در شی قسم اخرا لائے علاج بھی کفارت وہ کبیا طلاق واقع کئی نوچیو طلاق واقع کی سریحی رجعی نرجو بیا کے دیش اچھا درے طلاق شنو اغبیر تحلیل نکار نکی دیو جنب بدعی طلاق غدی شاد یو نزیاتی درے طلاق ورکے دو ورکے یا دا سی زمانہ دا مہوارے کی ورکے دکا دا زمانہ دا نفرت تا ممکن دا دغا باعث سی فبلغنا اجلہن دی ارسی اخپلنی تیتا عدت پرشی رجوع نشی فلا تعدلوهن ان ینکحن ازواجهن ممن کوئے دغی مطلقات زنانو لرا پس ترسیدو دمودی دعیدتنا
د دې خبر نه چې دی نکاو کی د ازواج سابقه او سره تقدیر د حرف جر په خوا د ان او د ان نه شایع دی فلا تعدلوهن من ان ينكحن ازواجهن ممن کوی دغه متلقات زنانو لرا پس تیری دو د عدت نه چې دی نکاو کی د ازواج سابقه او سره دی تا ازواج پہ اعتبار دا ماکان اثر وی اس کو ازواج نہیں دی اس کو طلاق واقع شوی دی ازواج دا تو پہ اعتبار دا ماکان اثر وی لکو آت الیتاما اموالہم یتیمانو تمولن ورکے ازا بلغو چکل بالغان شی چی بالغ سے بیاخو یتیمیشتہ دینا لایت مباد البلوغ پس تا بلون یتیمیشتہ دینا دیتے تاماوی پہ اعتبار دا ماکان اثر ازا ترادو بینہم بالمعروف چکل راضی دی پا مابین خپل کی پا طریقی معروف اثر دا خاص واقعیم پیشی ہوا معقل ابن اثار و صحابیو دا غخور سرا دبل صحابی نکاشو بیاغ والا طلاق ورکلو بعیدت تیر شو اگر بیا مطالبہ کولا دا زنانوم رضاوا اگر ما قل سے بغت پا غصہ شو سما دل درکڑا ستا فراش میں اگرزو بیاری طلاق ورکلو بعیدت تیر شو رو دودیو مو نکڑلا اس بیا مطالبہ کئے نی درکو اجازت نوارکو دائی متعلق جلی دا حکم نازل شن و بس اغا خود اجازت بیاور کن داغی وی وجہ دادا چی دی که احتمال دا خطری زارت تعلقات پاتی شوی دی دین و فساد و نقصان جور نشی ازا ترادو بینهم بالمعروف چی کل راضی دی پا ما بین خپل کی پا طریقی معروف سر ذالک یوعظ به من کان منکم یؤمن باللہ والیوم الآخر دا مذکور اے مخاطب آواز کو لشی پدی سراغا چاہتا چیویر تاسو نے چیمان پا اللہ و پرد آخرت روڑی ذکر نصیحت و پن پی آغاخ لی عبرت تین آغاخ لی عمل پی آغاکی ذکر دائی تخصیص ہو شک ذالکم ازکا لکم و اطہر دا دیر صفا دستاسو دا پارو دیر پاک دے ذکر پدی کی قطع دریبت تا کہ دا انکی اجازت ور نکی نددی میں انتظار تعلقات پاتی شوی دی اسے ندا سبب دا نقصان و دا فساد اگر دی نو ہر کارے چھ پدی کی قطع دریبت تا دا وجہ دیر دریبت نا نو داور کول چکم دی دا ازکاشو او اطہر شو واللہ یعلم وانتم لا تعلمون اللہ عالم دے دا مسالی خودے تو معلوم تاسو بدمر نہ پوئے گئے انتم لا تعلمون اور تاسو نہ پوئے گئے نچے نہ پوئے گئے نو فعملو بامر اللہ دا اللہ پا مر عملو کہے نو یو بندہ نہ پوئے گئے بل پوئے گئے نو پوئے پا خبر دے عملو کی کہنا دا خو یو مسالہ شوا دے ابقاد ملک داغی ملک دارائے در آیت دا حقوق دا نساؤ دا رجالو بلا مسئلہ ذکر کئی دا رضا متعلق دا حرمت کی راضی دا نکاح دی دا پارا مختلف اسبابی زن حرمت نسبی بھی دا نسب پا وجہی زن حرمت سببی وی دا سبب پا وجی زن حرمت عددی وی دا عدد پا وجی دلتا اللہ تعالی دا آغی سبب دا حرمت سببی ذکر فرمائی چیو پا کی رضا دا پای چی ور کی نو دغا زنانا دا دغا رودون کی الکوی کجنی وی دای مور شوا دغای لور شوا دغای زور شوا د دې زنانا چې کوم ملک ته پیور کړی دی
نو پاغه الک باندې د دې زنانه ټول لونه حرام شي کبر یو کخ کتی یه مزا محرم نسب از جانبی شیرده همه خیش شوان د شیرده ده طرف نه طول خپلیگی و جانبی شیر خوار زوجان و فرو اگه تن زوجان و فرو دا پدی حرامی ها که ده دغا الک رو دون کی ده پای بل رور وی نو اگه سر بیا ده دغا جنیم نکا جایز ده ده نروم جایز ده و تحلو اختو خیه رضاعن و نصبن دا خوام دا فقه و مسئله دا اللہ فرمائی والوالدات اردین اولادهن حولین کاملین والدات چی دی میندے دا با پیور کئی پلو بچو تا پل اولاد تا دو کالا پورا دی حولین سر اللہ کاملین ذکر کرل ذکر کر اطلاق کی گی دی حولین پہ اعتبار دا اکثر سر لکا الحج اشر معلومات حج اشر معلومات تی نو حج خدری میں آشتے ندی میقات تاغی دو میں آشتے اللہ سر دی و پہ اعتبار دا اکثر سر دین تعبیر پہ اشہر سر ہوشو دلت تاکیدن اللہ تعالیٰ اور رک حولین کاملین دعا سے دو کالا چی پورا کلو نہیں حولین مراد تغلیبی حولین ندی مراد حقیقتن حولین مراد لمن اراد ان یتم رضاعہ داغ چا دا پارا چی رادل ری چی تام کی ازا داد اغا چا دلیل دے چی اغی مدد رضا دو کالا ہوئی امام صاحب تو لالے ہوئے چی مدد رضا دونیم کالا دا وحمل و فصال و سلاسونا دا دی چی کم دے حمل و فصال دا سلاسونا شہرن دیرش میں آشتے لے نو چی سوگ مدد رضا دو کالا ہوئی نو آئی خوئی محمول پا تقسیم ہوئی شپگ مدد چی دا شپگ میں آشتے کم مدد حمل شوا او دو کال مدد رضا شلان و سلاسون شہرن تے نجور شو امام سے وی دا دہاری و دا پار دا دوار دا حملم سلاسون شہر آدے او دا رضام سلاسون شہر آدے او دا حمل مسئلہ دا حدید آشین معلوم شلان چی دا دو کالنا پس پا مقدار دا دک دا سرخی دا گرزی دوم نپاتی کی نو اکثر مدد حمل لپارا دو کالا شو او مدد پارا دا رضا چی دا نو اگر دو نیم کالا پا دو نیم پاتی شو لے بلا قیوہ جو مغی کے دادا چی دا دو کالا دا ورکوٹ دا پیو سر عادتی پای خو نرم شے دے مریض توم تقسیم نقصان نور کئی میادی طبی والے چی دے نو بلا مد خوراک نے کے گزارے پپیو کی نا نرم غذا دا نو دو کال دد میدا عدت دد پیو سرا کفور اند تا تعام شروع شی نو دا بسبب دا پارا دا نقصان دا میدی او دا مرض دا ورکوٹی شی دیش پگ میں چی کہ کل خوراک کل پائی کل پائی کل تعام دیکی با دد میں دا عادی شی ددی تعام سرا نو عقلی و جاں پک دادا چی امام سے بوئی چی مدد پار در ازا چی دا دو نیم کالا دا و علی المولود لہو رزقهن دا بلا مسئلہ دے قاد ملک دا چی ددی زنانو پی ورکون کو د دې رزقم په دې مولود دهو باندې دې پپلار باندې دې د دغه رعایت به هم کوي دې پلار ته مولود لهو وي ځکه چې نسب ثابتیږي د پلار نه
نسبت د نسب چې کیږي نو پلار ته کیږي. د مور مثال چې دی د فراش دی، دا خو حرس دی، فاتو حرسکم انا شئتم. دیو جن فقهام دا ذکر کئی، دیو شاعر شعر پا تمسک کے ذکر کئی، بنونا بنو ابنائنا و بناتنا، بنوهن ابناء الرجال الاباعدی. زمن زامن زمن دا زامن زامن دی، اور دلون زامن کی دادا ابنا د رجال و اباعد دی، داد لرو خلق ابنا دی، داغی داغی د خپل پلارنا و د خپل نکنه نسب ثابتی گی. ذکا اللہ دا دن تعبیر د پلارنا پا مولود لہو سرو کو، پا دی مولود لہو باندی رزق دے دا دغی مرزعاتو و کسوتو ہن نو جامد دوی دا بالمعروف پا طریق معروف سر. دا بمن کی جگت نہ قیمتی کپڑا گواڑی، چرگان تی گواڑی، پلاؤن تی گواڑی، نہ مناسب چد وقت سے تقاضاوی اگر سے خوراک سکاک اگر سے جامع. لا تکلف نفس الا وسعها، نشی مکلف کو لحس نفس مگر پقدر ز طاقت د نفس. علی المقدرو علم سے قدرو، که مالداری دا غم مناسب جامه ده ده مالداره، که غریبی ده غریبه مناسب جامه ده، که مالداری ده مالداره مناسب خوراک ده، که غریبی ده غریبه مناسب خوراک ده. لا تو دوار والدتم بی ولدها، زنشی اور کول والدی تا پس سبب ده ولد ده والدی سر. اغدادا جمور تا عذری پینشی اور کول دیوی خامخا بے ورکه داغی تا چکم دے ضرر دے، یا دے حقوق داغی نادا کی، کسوت شو نفق شو ولدا کی اضافت تا پارا دا تلطف دے، جدا دا دے بلدی دے ولد دے، نو ولد با سبب دا ضرر دا والدی نگر زے، دا خو سبب دے دا رحم و دا شفقت دا والدی دا پارا. ولا مولود له بولده، نبشی ضرر ورکول مولود له تا چه دا پلار دے پا ولد دا دی مولود له سر، چه دا پلار طاقت دا اجت دا بلی مرزینی داوی زین ورکم تو ولا بلا راولا، دا دی مولود له تا ضرر دے. بیا ولدی کی اضافت تا پار دا تلطف دے، چه ولد دا پار دا مولود له دا خو سبب دا شفقت او دا رحم دے، دا با سبب دا ضرر نگر دوائی. وعلی الوارث مثل ذالک، او پا وارث بانی مثل دا دی مذکور دے، مراد دا وانا وارث دا اب دے غسوک دے و سبی چا سبی دے، او پا دا بانی مانا دادا علی ولیه او وسیه، دا دی سبی ولی یا دا دی سبی وسی، چا پلار چا تا مثلا وسیعت او کی دے مری، نو اغبانی مثل پمال دسو بھی کے. فَإِنْ أَرَادَ فِصَالًا عَنْ تَرَادٍ مِّنْهُمَا، پشرت دی کہ ارادہ لری دامو رو پلار دا جدا کولو دا پیو نا پخوا دا حولینو نا، دو کال لا نی پورا سمسلحتی سبائی سوی، او دی دا دو کال نمخ کی دا پیو نا کٹ کئی، عن ترادم منهما د ترازی د دی دوان دوڑا پی رضاوی، و تشاورین او پست مشوری د دوڑو نا کور کی پی سلام اصلاتو کی. فجنا فلا جنا علیهما، پا دی بیا باک نشتا، مثلا زنانا حامل شوی دا، بیا چکم دے د حاملی زنانا پی بچی تا نقصان ورکی لگا، زکال تک اغشه تقسیم شی دو دائشی، نو کدی پدی مشوراو کی چرا دو کالا خو پورا ندی او پای نبی پری کنو، جائز دی بیانو. و ان اردتم ان تستردعو اولادکم، او کچری تاسو ارادو لرائی چی تاسو پای ورکوائی طلبو کئی دا مرجعو غیر الامہات، دا میں دن علاو بلا مرجع والا گورائی، نو ان پا تاسو باک نشتری.
फला जुनाह अलैकुम निश्तर बाग पता सुबानी चमोर रजाई नो बल बुरजा वाला उनीसा या गे ताउजर दे इजा सल्लम तुम मा आते तुम बिल मारूफ चिकलस पारे तागत वर कवे तब तरखीद मारूफी सरा चिक मुजरत ते या नफकर वत्तकुल्लाह उगरे के द अल्लाह ना पर आयत में दी हकूक के द लोयो द वरो द नारीनो द जनानो तकवा चुकुम दिल्ली अहमियत अत तकवा मिला कुल हसनात तकवा दनी को मदार दे अत तकवा असासुल हसनात तकवा दनी को बुनियाद दे अत तकवा मदारुल हसनात तकवा दनी को मदार दे चितकवा दर कीवी नु जाहिर नो बातिन बदाहकाम उदाल्ला ताद कहे शे बज बेजा न सर्फ कहे चिकम मसलाहत तपार क्या शे दरकड़ी न गब बेजा न खर्च कहे उमग मसलाहत लिहाज बसाती दी वजन अल्लाह ताला ने तकवा बबारक प कुरान पाक की तकरीबन वनी मिशले आयतों की अल्लाह ताला ने तकवा जिक्र फरमाए ले दे प मुख्तलिफ अनवानात सर चत पामर दे अखबार दे चत पामर दे इंशा दे दल तो अल्लाह फरमाई लीजिए व तकुल्लाह अल्लाह ने उगेरी गए पर अहकाम की वलमु अन्नल्लाह बिमा तामलून बसीर ता से पूछे कि बेशक अल्लाह पागज ता सामल कवे हर से चिकवे खया बद लग या डिर सरगन या पट बसीर बीना दे लीक बयान दे हाथी द इलम द अल्लाह तलाश नूर हकूक जिक्र की अल्लाह ताला चिदागे ताल्लुक द जनानों सर दे वल्लजीन तौफोन मिनकुम आगा कसान चौफा चिद तासुना वे जरून अजवाजन व प्रीग दि जनाना सड़े मणश खदे पातिशवा यतरबस न बे अनफुसिन अरबाताशर माशरा दीब इंतजार कई पखपुल जानुन बांधे सलूर म्याश ओलसर दे दागे दहेदात द सोख द गम जमाना दा हदीस के रागली दी तो सोख ईमान पल्लाओ पर दाखिरत धरी नुपयो बंदा बानी बगम सेवा दरुर निकली मगर जनानात पखपल सख्तान गम की सरूर में आते लसुर दे दागे दिदत जमाना दा और दी के दगा मसलाहत ते कि दी के हम अलकारश के तेरे हामिल भी नुदा हमल पर दे सलून में आते लसुर के दाखकार की खुदा दत्त के कम दे नुदा पर जनाना बाने दे पसड़ी बाने न दे आमख के ददी साइल कवानीन दे फिर मैनानु तराली गिलू यो सीढ़ी खत्म रवा नदी कानून दाओ च सड़े बल वादे की नु इजाजत बगवाड़ी नु कबल वादे भी नु अगबा यो कमेटी जोड़ की नु लड़ बशी दागे तहकीकत पो की दादे मिकादे होली कई नु कमुनासिब गणी नु चेयरमैन से बोले इजाजत वर की होमख के जमा ख्याल सल रुपये फीस उदा बदाखिले उस खाल कद बुला दो पिंजूरों को दलसो न तंगी जो लसल मुकरर करी नागा सड़ी तपता नवानो दागा खजमड़ावानो आगा दरखास्त वार को जैसे दो एम निकाह को बलवाद को आगो तो वही कि तुम्हें चार महीने ना तुम्हें तीन महीने इंतजार करना होगा इद्दत मुकरर के भी ख्वाहिदत द्री में आश्चर्य और तो हुए आज कम दद तलाक जनाना दे अगे वाला मुकरर का नुमा ब्या खताशी ब्या पका कि सलून में आ चल सर और तवेले नुदा का दत्त नुदा बैदत ताक द पा रहा हूँ नुदा दत्त पसड़ी न दे ना दत्त दे दा पख जाए अगे की अख्तियार तलाको खजिल उम्र करो
خزی توم دا اختیار کی داسی لی طلاق اور کیا با کو دے وزا طلاقی ما طلاق در کرنی نوائل قوانین چی کم دے گئے سمر دفات کی اکثر آدھا شریعت نا خلاف دیو نا اکثر علماء مخالفت چی کم دے داؤ کو اللہ تعالیٰ فرمائی انتظار بکی دی پخپلو زانو باندی دا نکانا سلور میاشت اللہ سر دے خدا عدت پا آغا چا باندی دے چی آغا چی کم دے نو حاملا نی کہ حاملوی نا عدت تا حاملی وزد حامل دا اولات و احمال او چی دے نو حمل وزد اشلا نو دیل نکاح کول بیا جائز دی دارنگ لچی آغا چی کم دے نو دا غیر حاملوی نو داغی دا پارا عدت چکم دے سلور میاشتی اولا سرز دے فیضا بلغنا اجلہن چکل دی ارسی گی پلی نیٹی تا عدت پورشی فلا جناح علیکم فی ما فعلن فی انفسین بالمعروف نشتہ دے باگ پا تاسو باندے پا آغا خبر کی چکی دا زنانا پا نفس روخ پلو کی پا طریقی معروف سر آغا سدے من التزيين والتعرض للخطاب چاہ تزيين دے دخپل بدن زان او تعریض دے خطاب ہوتا دا بیا جائز دے ذکر نیتا پورا شولا ولما تعمل خبیر او اللہ پہچ عمل کویتا سو خبردار دے فیجازی کم بلا مسئلہ اللہ ذکر کئی چا پیدت چدن نخو نکان آرواد دے فاسد دے کبدی کے تاریخی خبر اور تکئی نو دا جائز دی ولا جنا علیکم ما عرضتم به من خطبۃ النساء نشتر باغ پتا سو بان اے ازواجو اے رجالو باغ کی چاریز کوے تا سو باغی سرا دا خطبت دا زنانا ہونا تاری دی تو کی خبر کئی او شان دا مطلب دی پکی بلی طالبانی زمین پہ رہتا کال ٹیپر اترا جے رہے دا تعریض امالت کلام یو جانب الجانب انکل جمیلتن رب راغب انفی کے من یجد مثل کے دا سے الفاظ اور توائل دا جائز دی دین معلومی گی چہ دا رغبت تے دا تعریض چکم دے دا جائز دی من خطبت النساء د غختنو د کجدنی د زنانونا او اکننتم فی انفسکم یاڑکی مخبر پٹے یاڑکی مدائیر کدائیدت تیر شو زب نکاح کو مخکارے اڈو نکن سراحتن او نکن آیتن علم اللہ انکم کنتم انکم ستذکرونہن بعض خلق میں دا غلطے اوشو لے علم دی اللہ چی بیشک اتاد دے ذکر کوئے بدیتا دا خبری بورتا کوئے ولكن لا توعدون سرا لكن وعد ما خليتا سول دينا د نکاح الا ان تقولوا قولا معروفا لكن قوايتا سو قول معروف کیا تاریخ خبر دی چا مخ کے معلوم ہے ولا تعزموا عقده النكاح حتى يبلغ الكتاب اجله زنان توم دا حکم دے کہ عدت تیر شوی نہیں نو نکاح ناجائز سڑی توم دا حکم دے قسم کوئے تاسو دا عقد نکاح تردی چور تھی گی اگا مکتوب مقرر عدت خپل اجل تنیٹھائی پورش وعلمو ان اللہ علمو ما فی انفسکم پوش ہے تاسو کہ بے شک اللہ عالم دے پاستاسو نفسونو کے کم دے کم ستاسو نفسیات تھی باطنی خبر دی خواتر دی حواجس تھی ہم دے عزم دے دی ٹھولو بانے اللہ تعالیٰ عالم دے فاحذروا ہرک جا اللہ عالم ستاسو پا نفسونو بانے ہم شو نو داغ نو یری گئے وعلمو ان اللہ غفور حلیم او تاسے پوچھے کہ بے شک اللہ بخون کے دے او دو گناہنو او حلیم دے پا تاخیر دا عقوبت سر دے جانینا اگل صبر کی اگل زر عذاب نور کی دا
یو درشم رکو شروع کیگی دا سور بقرانا دا دی رکو ما قبل سرا دا ربط مناسبت تے کان فی ما قبلو بیان احکام النسائی وہا ہنا ایزن کذالک مخ کے بیانو دا احکام دا زنانو او دل توم بیان دے دا احکام دا زنانو محکی ام بیانو دا احکام دا طلاقو دلتو ام بیان دے دا احکام دا طلاق بئن الطلاق قبل المسیسی جائزن عند ضرورتی طلاق ورکول پخاد مسنا دا جائز دی پا وقت ضرورت دی فإن الطلاق ابغض المباحات ایک طلاق چکم دی دا ابغض دا مباحات دی اور بیان دا حق زوجی دے پا صورت دا طلاق ہو کہ قبل المسیس اگر صدے کہ مہر مسمہ وی دا مہر مسمہ بنیمی گی دا دیرو کو خلاصہ بیا بیان شعبت الثانیۃ للسیاست المدنیۃ من ابقاء الملک بیان دا دویم شعبی دا سیاست مدنی دے کہ ابقاء دا ملک تا وہی رعایت حقوق النساء من المہر والمتعۃ والعدۃ کہ رعایت دا حقوق دا زنانو دا مہرنا دا متعینا دا عدتنا وان البیان یفید للعاقل لا لغیره بیان کے فائدہ ورکی نو عقل مند تے ورکی بیعقل تے نو ورکی دا دیرو کو خلاصہ بیان دا شعب ثانی دے دا سیاست مدنی کی ابقاء دا ملک دا چہ رعایت تے دا حقوق دا نساء پا مہر کے پا متاع کے پا عدت کے بل بیان کے فائدہ ورکی عقل مند تے ورکی بیعقل تے نو ورکی داد دی رکو خلاصہ دا لا جناح علیکم ان طلقتم النساء نشتر باب پتا سبانی کچر طلاق ورکوے زنانو تا ما لم تمسوہن سوچ تاسو دی مسکڑینی نزدکت نیشے او تفردو لہن فریدہ یعنی مقرر تادید پارا فریضہ کم زنانا داغے نکاو شی او نہ خلوت سیاح راغلی او نہ مس راغلی او مہر مسمہ مقرری مدغ صورت کی بیانی مہر دے او کہ مہر مسمہ نہیں او دا طلاق چی کم دے قبل المسیس تھی نو پورا مہر مثل عمل شیور کولے او تنصیف کی راضی دا پا مہر مسمہ کی راضی مہر مثل کی نراضی نو دل تا خلو راضی دا نکاح دا مالنا اپا نکاح کی ابتغاء دا مال ضروری دا احل لکم ما وراء ذالکم ان تبتغوا باموالکم ابتغاء دا مال پا نکاح کی ضروری دا تو پدی صورت کے فقہاوی کی متا واجب دا دری قسم متا دا یو متا تو طلاق دا یو متا تو الحج دا یو متا تو نکاح دا متا دا حج کا تمتو چرتوئی چمرو کی او عمری پسی چکم دے زان حلال نکی اور پسی بیا حجو حج نتو اغیت متات الحج ہوئی ایت تمتو ہوئی یو دا متاد طلاق اغدا دا چی زنانا لا دا طلاق نا پس سجاما ور کئی کمیس ور کئی پڑون ور کئی سر پی چک ور کئی عام بدن پہ پٹی گی دا زنی صورتون کی واجب دا ضروری دا زنی صورتون کی مستحب دا او بل دا متات النکاح کیا دا سرز دا پارا نکاوی ابتداء اسلام کے دا او
رستو بیا منسوخ دے پا اجماع دا علماء سرا نکاح متعی چی دے دا منسوخ دے او دا نسخ روایت چی دے دا علی سیب نمنقول دے شیگان پا دی که دا علی سیب ام نمنی نکاح متعی دی شیگان پا نزبانی جائز دے وی یوز اللی که متعی دیو که دا حسین سے مرتبت بتا ملاو شی چه دویم زل دیو که انو دو حسن سیب چه دریم زل دا علی سیب سلورم زل دا نبی علیہ السلام پا پینزم میداغین هم سیوا کرن مدلے که یو زل دیناو شنو دام رای قبلت دیناو شنو دادا قبلو شنو دادا قبلو شنو دادا بلکه دا دوری متانی چه پیدا چه دیر متبرک وچه گرنی ای تبیا شاجی سیب ہو اگر بیا شاجی سیبی د گن جرمونو نو پیدایشی نو آغا متبرک گنی دی دیو جن متعاد نکاح چکم دا آپ اجماع دا علماء سر منسوخ دا حرام دا دلتا اللہ ذکر عمر پا متعی ہوکو چه دلتا مقررتیا دا مہر ندا شوی او مس ندا شوی نو کل مہر مثل ورکول نشی او تنصیب پا مہر مثل کی رازی نا نو لا محالا متعا واجب شوا علی الموسی قدرو علی المختر قدرو پا غنی بانی پا قدر طاقت دا غنی دا مناسب جامع دا دا بنی چسرے مالدار دے دے والے دا مارکین یا دا خامتا دا جامعی والا والی او پنادار بانی مقدار دا غدے کیا اگر غریب دے اگر نہ قیمتی کپڑے نہ واڑی متاع بالمعروف سامان دے نفی منا تمتعون یمتعون بالمعروف دامن سامان کوئی پا ترقی معروف سر حقا علی المحسنین حق دے ثابت پا محسنین بانی دا یو صورت شو و ان تلقتموهن پا شرد دی که تاس طلاق ورکوی دی زنانو تا من قبل ان تمسوهن پا خواد مسکولونا وقد فردتم لهن فریدوتن حال لاره تاس مقرقی دی دا پاره و فریضا مهر مسماوی فنصف ما فردتم التا پا تاسو نیم دا ما فردتم دا چی دی زنانتا با نیم مهر ورکوی دادا دے حق دے الا ان یعفونا مگر کچر دا زنان عفو کی دانی ممدرنا ناخلم او یعفو اللذی بیدی عقدت النکاح یعفو کی غصو کی دا پلاس کی عقد دا نکاح دے کیا سڑے دے اولا ٹولور کی دا نمپ دے ٹولور کی دا غا حق دن وردی کی کنا دا یعفو چرے دا مفرد دے و دی پسی علیف لکلی شوی دی علیف چی لکلی شی دو دی جمعن رستو لکلی شی و دا قرآن خط دا دی قیاس نبالا دی خطان الائیو قاسان خط العروض و خط القرآن دو خط دی چا پا قیاس کے نرا دی یو خط عروض دی علم عروض و یو خط چکم دی دا قرآن بالک مفرد بی او ال تک چکم دینو الیف بلی کلی شوی دیو جن اللہ فرمائی چی عفو کہے چی پلاس کی عقد دین دینو معلوم چلا چی عقد دے نکاح دے سڑی پلاس کے دے اختیار دے طلاقو دے سڑی دے پارا دے الطلاق لمن اخذ الساق زنانت حق دے طلاقو نشتا وان تعفو اقرب للتقوى وتتا عفو کہ دا قریب تقوا تا یا سڑیا عفو کی ٹول مہر ولا ور کی یا خذ عفو کی دانی ممت پری دی دا قریب تقوا تا بیا تقوا ذکر رہا ولا تنسوا الفضل بینکم میروے تفضل پما بین خپل کی استا سمیل کے تعلقات تیر شوی دی اس دیواجی تعلقم تیر شوی دے اغیر روای ما
ان ما تعمل بصير لا پتعمل کو بنا دے فیجازیکم. اس مخکم دا احکام دا زنانو درستم دا احکام دا زنانو ذکر کئی خدا لا قانون دا دے کہ دا سے احکام ذکر کی نو پدی کی دموز مسئلہ دا عباداتو ذکر کئی اسی ندستاد پارا سبب دا غفلت و گرجی دا عبادت تا اللہ نا دکا پدی منز کہ اللہ دموز مسئلہ راو لنا. حافظو علی صلوات و صلات الوسطا محافظت کوئے پمنزون ٹولو وصلات الوسطا اور پمنز مینال بانی وقومو للہ قانتین ادرگ اللہ تعجزی کون کی دلتا صلوات جمر آلا صلات الوسطا اور بانی عطف شو دین علماء معلومی دا پینزو منزون عدد دیکھا صلات جمعنا مطن بجمع سلاسل صلات اصطابت نباری اس کے دریم جنا آخری کہ دریم کی صلات اصطابی آشتے I'm not a
Thank you.